السلام علیکم سنگت، کیا حال ہے؟ امید کرنا بالکل خیر نال ہوسو۔ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے، احسان ہے کہ ہک نویں صبح دے نال ول تہاݙے نال حاضر تھیاں۔ سنگت کیا حال ہے؟ سنگت ماشاءاللہ ٻہوں کمنٹ کریندے پئے وے، ٻہوں پیار ݙیندے پئے وے، جیندی حد ہی کائنی۔ یقین کرو موبائل میرا جیڑھا ہے نا فل تھیا پئے تہاݙے پیار نال، تہاݙے کمنٹ نال۔ تاں سݨاؤ کیا حال ہے، کیا تھیندا پئے؟ یار سنگت، میں پچھلی دفعہ ویڈیو پاتی ہے سرائیکی دے وچ، ماشاءاللہ بھائیاں نے کمنٹ کیتے، ساݙے جیڑھے یوزر ہن، ݙیکھݨ والے ہن، ٻہوں پیار ݙتے۔ تے ݙسیندے پئے ہن سئیں کہ سرائیکی کلچر جیڑھا ہے نا، سرائیکی دے وچ کجھ لوگ ہن جیڑھا کہ ٻہوں غلط ویڈیو بݨیندن۔ بالکل سئیں، میں وی انہاں دے حق اچ کائنی سئیں، ٻہوں غلط کریندن تے انہاں کوں نی کرݨا چاہیدا۔ جتنے وی میݙے سرائیکی بھائی ہن، سرائیکی لوگ ہن، سرائیکی کلچر نال جیڑھا یعنی کہ تعلق رکھدن، انہاں دا حق نی بݨدا کہ بیہودہ ویڈیو بݨاون، غلط ویڈیو بݨاون، نازیبا ویڈیو بݨاون، ٻہوں ہی برا ہے پیا۔ ݙیکھو یار، ہر کوئی دھیاں بھیݨیاں والا ہے۔ اگر اساں کہیں دے اتے وی تنقید کریسوں، کہیں دے اتے غلط ویڈیو بݨیسوں، تاں پہلے اپݨے گریوان اچ جھاتی پا کے ݙیکھ گھنوں کہ اے اساں صحیح کریندے پئے ہیں یا غلط کریندے پئے ہیں۔ تاں باقی میں کوئی وی ویڈیو بݨینا، اگر میری ڳالھ تہاکوں بری لڳدی پئی ہووے تاں انتہائی معذرت چاہنا کہ ساݙا مقصد کہیں دی دل آزاری کرݨا کائنی ہوندا، فقط ہک ݙوجھے نال پیار محبت، گپ شپ تے ہک ݙوجھے نال اخلاق نال پیش آوݨ واسطے ویڈیو بݨینے ہیں۔ تاں تساں اپݨی رائے ضرور ݙتا کرو، اچھی ہے یا بری ہے، اپݨی رائے ضرور ݙتا کرو کہ تہاکوں ساݙیاں ویڈیو کیویں لڳدیاں پن۔ جیڑھی اساں ویڈیو بݨینے ہیں نا، بعض اوقات اے ہوندے کہ ساکوں خود کوں وی پتہ کائنی ہوندا کہ اساں ویڈیو صحیح بݨیندے پئے ہیں یا ویڈیو دے وچ اساں صحیح ٻولیندے پئے ہیں، کائنی ٻولیندے پئے۔ اے جیڑھے تساں کمنٹ کریندے وے نا، اوں کمنٹ توں ساکوں اندازہ لڳ ویندے کہ آیا کہ اساں جیڑھی ڳالھ کر چکے ہیں، کیا اے ڳالھ اساں صحیح کیتے سے یا غلط کیتے سے۔ ایں توں علاوہ عید عنقریب ہے، جیڑھے ساݙے بھائی پردیس ہن، ایں ملک توں ٻاہر ہن، انہاں واسطے ڈھیر ساریاں دعاواں کریسوں، تساں وی دعا کریسو، آپاں وی دعا کرینے ہیں۔ تے ہمیشہ ایویں ہسدے تے مسکراندے رہو۔ سوشل میڈیا اپݨے واسطے ہک ایہو سواں پلیٹ فارم ہے جیندے اتے آپ ہک ݙوجھے نال خوشیاں جیڑھے ہیں نا آپاں ونڈ سڳدے ہیں۔ تاں ایویں ہی ہک ݙوجھے نال خوشیاں ونڈیندے رہسو تے اپݨا ہی خیال رکھسو۔ تاں انشاءاللہ ول اڳلی ویڈیو دے وچ ول ملاقات تھیسی۔ اوں وقت تک اجازت، رب راکھا۔